ايه خلنا من الحين نتفق. اول شيء ابي امر المستشفى قد نص ساعة بس، وبعدين نروح الحلاق. زين؟ لا انا مطلع قلت انا بنروح الحلاق. ليش تجي انت تغير مشوارنا؟ مستشفى اهم. الحلاق نحلق بعدين نوديك نحلق. شوف احنا ما رايحين بالصراحه مستشفيات، احنا ماخذين سيارة بنروح نحلق. وجيهم شوف طريقهم موجه صاير. يا ابو دويش انا تعبان والدكتور كلمني الحين قال لي خلي بعصبي توديك. تعبان راح شوف خلي ابو كبريت يوديك بالباص. نعم احنا مو جايين تروح تحلق حياك الله. نعم. بتروح تحلق راح بوجهك وتكثر هرج. كلامه سليم. كلامه سليم. دويش نعم نروح اول مستشفى في قريب مستوصف هنا. في يلا يلا ما بدون جواب. انا بعدها حسابك شغال لي في الراجحي. كل شيء شغال ما عليك. في جديد بعد اقول بس على وجهك. حسابك شغال في الرياض. الرياض تعمل ايه؟ ايه شغال. شغال ايه؟ وديك الحلاق. احول لك اكثر يا ابو دويش. كم بتحول انت؟ كم انا بحول لك 100 من الحلاق. يلا مشينا. 150 يا ابو دويش. المستوصف 170. حلاق حلاق 200. 200 ايه مستوصف. يلا قم شغل خريطة. قم اركب ورا، قم اركب ورا انت. ابو دويش 230 يركب زجران ورا. قم قم اركب ورا. انا اللي جايبك، انا اللي جايبك تكسب لنا. ابو دويش ابو دويش 250 يركب ورا. الله عليك الله عليك. والله ما اركب. 250 250 انا جايبك 250 يعطيني 250. اصبر اصبر. انا متفق وياك كلام رجال، انا متفق وياك. مو براضي يعني. حتى لو دفعنا لك 300 ما تقدر تركبه ورا. 300 اصبر. ضيق عبد العزيز. بعد شوف وخر شوي وخر. بعد لو ازيد على 350 ينزلك في نص الطريق. رضي حبيبي شوف تحول ما تحول برقم حسابي، رقم جوال تحويل سريع. ايه تحويل سريع. ايه امس. ايه يلا راح ان شاء الله ان شاء الله التحويل السريع ان شاء الله يا حبيبي. ها؟ اذا جاء شيء لا يجي، لا وعدنا احنا نوفي كله ان شاء الله شهر شهر ونص المبلغ في حسابك يا ابو دويل. شهر ونص كم؟ لا لا والله اضحك الحين احول لك. راح.